السلام عليكم ورحمة الله وبركاته. جمعة مباركة. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا. عند طلب متتبعات ومتتبعين اللي ما فهموش لا فورم نيجاتيف، دونك رايحين نشوفوا لا فورم نيجاتيف بطريقة يعني كي نقولوا ديتايي. نعمم استعمال وسائل الجملة النافية لا فورم نيجاتيف. دونك تبعوا معايا إلى الآخر. نبداو. شنو هما لي زوتي؟ ما هي الوسائل اللي نستعملوها لا فورم نيجاتيف؟ الوغ لي زوتي اللي نستعملوهم باش نغيروا من جملة يعني عادية إلى جملة نافية هما alors عندنا ne pas, ne pas, ne plus, ne jamais, ne rien. وبعض المرات personne. دوك من بعد نفهمكم وقتاش نديرو personne. داكوغ؟ هادو يعني سالتوني دائما وقتاش نديرو نو با، وقتاش نديرو نو بلو، وقتاش نديرو نو جامي، وقتاش نديرو نو ريان ونو بيرسون. نعطيكم امثله باش تفهموا بطريقه بسيطه ويعني سهله. نبداو باول نقولوا il révise ses leçons. il révise ses leçons. نعم، راح يراجع دروسه. c'est une forme، هذه c'est la forme affirmative. oui il révise ses leçons. حنا رايحين نقولوا ما راحش يريفيزي، ما راحش يراجع الدروس تاعه. دونك كي نكتبوا il هنا عاديه، هنا تستعملوا il ان شاء الله نكون ne révise pas c'est le son. انا يعني جو لي في اكسبري، صممت ندير في السبوره علاش؟ باش تفهموا احسن. دونك ريغاردي il révise ses leçons. رديتها جمله نافيه، اون فراز نيجاتيف. استعملت ne pas. ne يجي قبل لو فيرب و pas يجي من بعد الفيرب. دونك ne pas راهم بين الفيرب. هنا دائما ne تجي قبل الفيرب و pas تجي من بعد الفيرب. هنا علاه درنا ne pas؟ باسكو il révise ses leçons، il révise pas ses leçons. ما فكاش كلمه زياده ولا. دركو تشوفوا معايا نزيدو نتعمقوا. دونك هنا ne pas هذا مكان. يراجع لا يراجع. نحاول نمحي. إذا نمروا نحاول باش باسكو لا برونس راهي فوالا. دونك نروحوا نقولوا il parle tout le temps. il parle tout le temps. كاع الوقت tout le temps. صحيح؟ راه يتكلم في كل الأوقات tout le temps. هنا كي راح نبدلها شنو نقول؟ هذه tout le temps راح تتبدل تولي il. دائما ne قبل ne parle يهدر كاع الوقت. il ne parle jamais. عمره ما يتكلم. كي تشوفوا تو ردوها jamais، بصح كي تكون tout le temps. بعض المرات كي يكون تو تاني نقولوا غيان. هنا كل الوقت يتكلم. هنا il ne parle jamais. ما نقدرش نقول il ne parle rien. ما نقدرش نقول لا يتكلم لا شيء، ثقيله.
نقولوا لا يتكلم على الدوام، يعني عمره ما يتكلم، عمره ما يتكلم. il ne parle jamais. donc tout le temps رجعت jamais، tout le temps رجعت jamais، والنو دائما قبل الفيرب. سي بون. دونك هذا هو لو فيرب. دونك لحد الان رانا نتمشوا. كاين كذلك نقولوا il vient toujours en retard. دائما يجي متأخر. توجور. هذه كلمة توجور باش نبدلها نقولوا il تقعد توجور il ما يتبدلش. il ne vient jamais en retard. donc toujours ترجع jamais. ça y est فهمتوا. toujours تولي jamais. tout le temps تولي ثاني jamais. en retard. دائما تولي عمره ما نقولوا دائما يجي متاخر، عمره ما يجي متاخر. jamais. خلاص. دونك هذه بالنسبه لجامي. نروحوا نشوفوا كاين واحده اخرى. نشوفوا بلو. جايه عاديه. دونك مثلا نقولوا مثلا دونك نقولوا il vient مثلا souvent. il vient souvent au village. مثلا يجي بعض المرات للقرية ولا للمدينة. الفيلاج هو القرية. donc il ne vient plus. il ne vient plus au village. donc souvent ولات il ne vient plus au village. souvent رجعت plus au village. voilà. il ne vient plus au village. donc souvent رجعت plus. نروحو نكملو. عندنا قلنا دوك بقات rien ou personne. وقتاش ندير rien ووقتاش ندير personne. alors مثلا نقول il mange tout. كلا كل شيء. il mange tout. هذه تو علاش غيتكلم على مأكولات ما همش انسان وما راهمش حيوان. دونك الاكل راه كي شغل ان اوبجي شيء. دونك il ne mange rien. لا يأكل شيئا. il mange rien. c'est bon. دونك هنا تو ولات rien. تو رجعت rien. ولكن من نتكلموا على ان اوبجي على حاجه شيء ولا. ولكن مثلا دوك نروحوا نشوفوا من نتكلموا على انسان. نقولوا الى ولا الا نبدلوا شويه. الا دي زامي عندها صديقات. الا دي زامي. دونك مثلا نبغي نبدل نقول elle n'a. علاش درت نا؟ tout simplement parce que هنا le verbe c'est une voyelle يبدا voyelle. donc elle n'a personne. ما عندها حتى واحد. elle n'a personne. donc منين تنديرو personne؟ من نتكلموا على الانسان نقولوا il parle à des amis. نكتبها لكم احسن. il parle à des amis. faut faire attention لاستعمال هادو les outils نتاع la forme la phrase négative.
نقولوا il parle à des amis. il parle يتكلم. il parle ان شاء الله تكونوا استوعبتوا à des amis. دائما هنا les amis c'est des personnes إنسان. donc il ne parle à personne. عفوا à personne. voilà il ne parle à personne. ما يتكلم مع حتى واحد. donc des amis تولي personne. il ne parle à personne. نزيدو نكملو. نقول راه باغي يقطع الطريق. il regarde à droite et à gauche. il regarde à droite et à gauche. il regarde à droite. فيها الخدمه شويه ولكن بالتمارينات باستعمال التمارينات كثروا التمارينات. il regarde à droite et à gauche. هذه انا غادي نردها لا فورم نيجاتيف. نقول il ne regarde ni ni à droite ni à gauche. voilà. donc il regarde à droite à gauche. il ne تجي هنا قبل verbe ni قبل à droite وواحدة أخرى ni à gauche. il ne regarde ni à droite ni à gauche. وما نديرش ايه لا نقلعها. كاين اخر ملاحظه ان شاء الله تاني من يكون الفعل في البريزون ونردوه في ان طون كومبوزي كيما لو باسي كومبوزي. كي ندير كيفاش نستعمل هاد لي زوتي نو با نو بلو نو جامي. دونك نعطيكم مثال صغير. نقولوا il trouve ses clés. يلقى لي كلي تاوعه. il trouve ses clés. غادي نردها في la forme négative. il ne trouve pas ses clés. c'est bon. هذا من يكون البريزون. regardez le verbe راه هنا في البريزون. maintenant نقولوا il a trouvé ses clés. هنا راه في الباسي كومبوزي. انا كيفاش راح نخدم؟ ندير il n'a pas. لا ne والبا هنا علاش ne تجي قبل l'auxiliaire avoir. il n'a pas ou pas تجي مول l'auxiliaire. مثلا نقولوا il est tombé. il n'est pas tombé. هنا il n'a pas trouvé ses clés. il n'a pas trouvé ses clés. ça veut dire quoi؟ يعني ne تجي قبل l'auxiliaire être ولا avoir ou pas تجي مول l'auxiliaire. عادة ويجي le participe passé du verbe conjugué. ان شاء الله تكونوا فهمتوها. il a trouvé. il n'a pas trouvé. تما دير ن قبل l'auxiliaire ou pas مور l'auxiliaire. عادة وديروا لو بارتيسيب باسي. يا ربي ان شاء الله تكونوا استوعبتوا. والله درت زعما قدر المستطاع وما بغيتش نكثر لكم. ما فهمتوش بغيت نزيد نوسع لكم الفهم. انا في الخدمه. جمعه مباركه. تهلاو في رواحكم والسلام عليكم ورحمه الله وبركاته.